محمد مصطفیٰ کلان زیبا، محمد مصطفیٰ کلان زیبا، ابوبکر، عمر، عثمان زیبا۔ دا زندگی ٹی ہر انسان اسہ خواہش اس تخک اور ننا بھی دا خواہش اسک کہ دا محفل ٹی نن جوان ٹائٹ شریک مرین اور تینا خیالات پیش کین اور قاب قوسین ہرا بھاز اہمو کتاب اسے نال ئنا تاریخ نا اور نعتیہ مشاعرہ نا زیہا لکھنگانے۔ استاد مہر زاہد نالوی صاحب نا کتاب ءِ اور بھاز نن مصروف اسن، سوچ کرین بھئی دا کتاب نا مون پاشی مریک اور نن دا اہم انگا محفل ٹی شریک مننگ کپن تو دا ننا اسہ زندگی نا ہمیشہ است آ اسہ ارمان اس رہینگو۔ تو ہندا خاطران نن تینا کل ءِ اہم انگا کاریم تے الان اور بسن، خاص کر صرف ہندا خواہش نا بنیاد آ دا اہم انگا مشاعرہ ٹی شریک مسنک۔ امر کن کتاب نا عنوان نعتیہ شاعری ءِ، تو ہندا خاطران ننا گڑاس ہندنو پنوکو خیال اریر۔ او نعتیہ کس شاعری پائے تہ یا منقبت کس پائے تہ ہم پاننگ کننگ کیک تہ۔ لکھانٹ محمد مصطفیٰ کلان زیبا، محمد مصطفیٰ کلان زیبا، ابوبکر، عمر، عثمان زیبا، علی المرتضیٰ شیر خدا نا، علی المرتضیٰ شیر خدا نا، شہید کربلا جانان زیبا۔ اخس دلکش مرو مجلس ہموتم، اخس دلکش مرو مجلس ہموتم، کرو نعت نبی حسان زیبا۔ مقام اعلیٰ رضی اللہ عنہم، مقام اعلیٰ رضی اللہ عنہم، رضو عنہ وری حدان زیبا۔ فتح مس مکہ نا حاصل ہراتم، فتح مس مکہ نا حاصل ہراتم، اخس عزت خنا سفیان زیبا۔